نہ۔ اڄ اڄاں تساں ہائے ہائے کریندے ودے ہو، اللہ رڄاوے۔ ہن سارے رقبے والے۔ ہاں؟ کیڑھا غریب ہے؟ موٹر سائیکل کھڑا ہوسی۔ ڳئے۔ کیڑھا موئی 20,000 والا؟ ایویں بس ٹوپی ڈرامہ بݨا ٻیٹھا۔ سارے طریقہ والے ہن، غریب لوک ہن۔ ہاں۔ اڳے میں جوار کوں موبائل گھن نا۔ پاگلاں لڳا دے کھڑے، دماغ خراب ہے جام۔ کیویں تیݙا موسم ہے؟ ہاں، ٹھیک ہے۔ یار، تیݙا رقبہ ہے، توں کیوں خوش ہیں حکومت تے؟ میں خوش ہاں، جیڑھی حکومت چلدی پئی ہے، صحیح چلدی پئی ہے۔ صحیح چلدی پئی ہے۔ صحیح چلدی پئی ہے۔ اڳوں توڑی ووٹ عمران خان کوں ݙیسیں؟ بالکل ووٹ ݙیسوں، انشاءاللہ۔ انشاءاللہ۔ نہ۔ ہاں، چاچا خالق صاحب تو ٹھیک ہے۔ کیا کروں ٻیا، مزدوری جیڑھی اوکھی تھی ڳئی ہے، کیا کروں؟ باقی ریٹ ودھ ریٹ ودھ ڳئے، اساں ہݨ کیا کݙے ونڄوں؟ ساݙی طریق اتھائیں کھڑی ہے، توں کو ساݙی تے کھڑے ہن۔ او وݙے لوک تے رڄے پئن۔ ہاں، جیڑھے لیڈر ہن، او بسم اللہ وڳل کھڑے، او تہاݙی امداد۔ کیڑھے خبیث کیتی امداد؟ ہیں؟ کیڑھے خبیث نے کیتی ہے ساݙے نال؟ ہتھوں کھادی وے، ونڄو تاں سئیں ستے پئن، او سئیں ستے پئن، اساں کیندے گھر ونڄوں؟ ہاں سئیں چاچا مصطفیٰ۔ ہاں سئیں۔ کیا تھی ڳالھ؟ مہنگائی ہو دینا تو ڳالھ۔ مہنگائی ہے، لیکن ترقیاتی کم ٻہوں تھیندے پئن۔ بہترین۔ ہݨ ساریاں کوں رقبے ݙیوے، جیڑھیاں کوں ݙتے انہاں کوں فائدہ ہے، جیڑھیاں دے سبزیاں ہن، گنا ہے۔ اے تہاݙی نگاہ دے وچ کیڑھی حکومت صحیح ہے؟ ساݙے کیتے کوئی کائنی، ہاری کوئی قلعہ ہڑائی کھڑی۔ ہاں۔ کاکا، ہݨ او ہا گھیو سستا تھا، ہݨ گھیو ماں پھٹی دا ونڄ، پھٹی دا ونڄ پئی آئی آ۔ بلاول چنڳا ہے، بلاول بھٹو چنڳا ہے، نواز شریف۔ ہاں، ݙیکھو، نواز شریف چنڳا تے عمران خان دلہ ہے۔ عمران خان دلہ ہے، چوک دا دلہ ہے۔ چوک دا دلہ ہے، چوک دا دلہ ہے۔ اے ڳالھ نہیں دا والا نہ بھر۔ اے نہ بھر نواز۔ ہاں سئیں، تساں حکومت مطمئن ہے وے؟ فل۔ ماشاءاللہ، جیویں وقت ݙے گزردا پئے، ٹھیک ہے۔ اچھا۔ ٻیا کیا؟ مہانگا سستا دور تاں ہݨ ہے۔ گزارنی تاں ہے، ایویں نا سئیں۔ اے تباہ او تاں ٹھیک ہے، کنہاں دی راڑ ہے او ٹھیک ہے۔ او ہی ٹھیک ہے، آبادی وی ٹھیک ہے۔ آبادیاں وی اللہ بھاویں ٹھیک ہن، کماند ہے، کوئی ہے، ٹھیک وکدے پئن۔ غریب رلیا پئے، ٻیا کیا۔ تازی والا۔ او شام کوں طریق کماوے 500، گھیو گھنے، مرچ گھنے، کیا گھنے؟ اوندی اوکھی ہے۔ اوندی اوکھے، باقی سکھے ہن۔ زمیندار طبقہ ٹھیک۔ ٹھیک ہے، سکھے ہن زمیندار۔ کھاد دی ٻوری 8000 تے پڄ پڄ ڳئی، او کوئی اتوں پھٹی 72 73 ہوئے۔ پھٹی وی 8000 تے پڄ ڳئی۔ نہ جی، 8000 ڳئے نہیں بس۔ زمیندار خوش ہے، غریب رلیا پئے۔ جیندی طریق ہے۔ کہیں نہیں، او جو روپے دی طریق ہے، او کیا رل ڳئی؟ 500 روپے آندی کیا شے؟ گھیو تے چینی نہیں آندی 500 روپے دی۔ ہاں جی، کوئی شاید حساب نال مہنگائی جیڑھی آ ڳئی ہے۔ غریب کیڑھے پاسے تازی والا ونڄے؟ تے داݨ اٹا نہیں گھندا، 2500 روپے مݨ اٹا تھی ڳیا۔ ڳالھ تے اے۔ اچھا یار، ݙسو کہ کیڑھی حکومت ہے، چلو تساں ہی جیندے تے مطمئن ہووے، جو آ تے تہاݙے شئیں سستیاں کر ݙے، میکوں حکومت دا ناں ݙسو، کیڑھی حکومت تے تساں مطمئن ہو؟ نہیں، بھٹو حکومت کتائی۔ او جیڑھا غریب نہیں، اچھا، او بھٹو تاں ڳیا مر۔ ہاں۔ اچھا، ہݨ آوݨ والے دور دے وچ کیڑھی حکومت ہے، تساں کیا آہدے وے، کنے کنے تساں وے؟ حکومت آسی ہیں کنوں زیادہ او قلعہ ٹپیسی۔ ہاں۔ اے ویانگ ٹپائی کھڑن، او قلعہ ٹپیسی، جیڑھی ٻئی آسی۔ ول ایندا مطلب ہے کہ ایہا حکومت صحیح ہے کہ دوبارہ وی ایہا حکومت آوے، نہ تاں ٻئی۔ میاں میری ڳالھ تاں سُݨ۔ کھڑ بشیر ڳالھ کراݨے۔ ہاں۔ او ہک ݙاند پیا تے کاں کھڑا پٹیندا۔ ہاں۔ پٹیندا تاں کھڑا۔ ہاں، تے اساں جیہا کوئی بوتا نہ، اوں تے وٹا ماریا چھک تے۔ ݙاند آکھے اوئے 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 نہ کریں، آکھے کیویں؟ اوں آکھے رڄا ٻیٹھا۔ اے ہولے ہولے ٹھونگا مریندا پیا۔ ہاں۔ جیڑھا ٻیا آسی میرا ماس پٹ گھنسی۔ بکھا ہوسی۔ او بکھا ہوسی۔ اچھا۔ جیڑھا آسی کاکا او آپ دی سُݨسی، ساݙی تاں کوئی نہیں سُݨ۔ توں اخباری نمائندہ ہیں، توں آپ دا کریسیں۔ ساݙی کائیں سُݨنی ہے؟ جیڑھا آسی او رڄا کر، ہاں۔ بکھا آسی۔ ہاں۔ اوہی رڄسی۔ تاں ایندا مطلب ہے کہ اے پی ٹی I حکومت جیڑھا ہے کہ آوݨ والے دور چ اللہ تعالیٰ کوئی حکومت چنڳی بھیجے تے چنڳی ٻیا۔ مطلب ہے اوکھا دور۔ ہے اوکھا دور۔ بہت شکریہ سئیں ناظرین، بہت شکریہ۔ اللہ کرم کرے۔ ہاں، ہے اوکھی دور۔